إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. محترم علماء ذی وقار، محترم جناب صدر جلسہ، محترم مہمانان گرامی، محترم راکین و منتظمین ادارہ حضا، محترم و معزز شرکاء جلسہ، السلام علیکم. اللہ تعالیٰ جل جلالہ و امر بارہ و قدس شانہ و عز برہانہ لا تعتد احسانہ و اعظم ثوابہ. آپ کی تشریف آوری، علماء کرام، وفاد کرام، نعت خوانان صاحبان اور قرآ حضرات کا پڑھنا منظور مقبول فرمائے. الحمدللہ رب العالمین، ترستی ہوئی اس علاقہ کی زمین کو مولا کریم نے علم و عرفان کی بارش سے مستفیض فرمایا ہے. سبحان اللہ، سبحان اللہ. کہیں وہ بھی زمین ہے کہ جس جگہ پہ وی سی آر پہ لوگ بلنگ پرنٹ فلمیں دیکھتے ہیں، وہ بھی زمین ہے کہ جہاں ریچھ اور کتوں کی کشتی ہوتی ہے، وہ بھی زمین ہے کہ جہاں اہل بیت اطہار اور اصحاب کبار کی توہین ہوتی ہے، مگر الحمدللہ رب العالمین یہ بھی وہ خوش نصیب زمین ہے کہ جہاں دو روز سے، دو شب و روز سے علم و عرفان کی اور نورانیت کی بارش ہو رہی ہے، اور خوش نصیب ہیں وہ لوگ، سعادت مند ہیں وہ احباب جو اپنے رات کو آرام کو چھوڑ کر، اپنی مصروفیات کو چھوڑ کر اللہ تعالیٰ اور اس کے پاک پیغمبر کے ذکر کے لیے تشریف لائے ہیں. دعا ہے کہ اللہ تعالیٰ جل شانہ آپ کو اسی جذبے کے تحت عمل کی توفیق عطا فرمائے. بات یہ ہے کہ قرآن شریف میں اللہ تعالیٰ نے ایمان اور عمل، ان دو چیزوں کا ذکر یک جا یعنی اکٹھے بیان فرمایا. قرآن شریف پڑھیے، متعدد آیات مبارکہ میں اللہ جل شانہ نے فرمایا یا ایھا الذین آمنوا وعملوا الصالحات، اے ایمان والوں نیک عمل کرو. نیک عمل یعنی نماز، روزہ، حج، زکات، کلمہ طیبہ، یہ دین کے
پانچ اسلامی ارکان جن کو عمل کہا جاتا ہے، ایمان اور عمل، یہ ایسے لازم و ملزوم ہیں جیسے اثر کے ساتھ سایہ ہوتا ہے. سایہ جدا نہیں ہو سکتا، آدمی کھڑا ہے تو اس کا سایہ بھی کھڑا ہے، آدمی بیٹھ جائے گا تو سایہ خود بخود بیٹھ جائے گا، آدمی چلے گا تو سایہ اس کے ساتھ چلے گا. وہ بوجھل نہیں آدمی پر، بلکہ جو عمل آدمی اثر کرے گا نقل سایہ بھی وہی عمل کرے گا. ایمان اور عمل یہ لازم و ملزوم ہے. مومن کو یعنی ایمان والے کو نیک اعمال ایسے خوبصورت لگتے ہیں جیسے دلہن زیورات کے ساتھ سجتی ہے. مومن آدمی کو نیک عمل ایسے ہیں جیسے درخت پھل اور پھول کے ساتھ سجتا ہے. نیک اعمال مومن کا سرمایہ ہے، عمل کے بغیر نجات نہیں ہوتی. ہم اس کے قائل ہیں، عمل بہت ضروری چیز ہے. اور خدا کے لیے مسلمان بھائیوں، آپ کا جس فرقے سے، جس گروپ سے، جس پارٹی سے، جس مذہب سے تعلق ہے، بے شک ہو ہم اس کے ذمہ وار نہیں، کیونکہ میرے پاس پیغمبر کا فرمان بالآخر پورا ہونا ہے. نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ والہ وصحبہ وسلم نے فرمایا ستب تارک امتی ثلاثۃ و سبعون فرقہ، ثلاثۃ و سبعون فرقۃ کلہم فی النار الا واحدہ. نبی علیہ السلام نے فرمایا اسرائیل میں 72 فرقے بنے تھے، میری امت میں 73 فرقے بنے گے، کلہم فی النار، تمام جہنم میں جائیں گے، ایک فرقہ جنتی ہے. پوچھا من قال، وہ کون سا ہے؟ فرمایا مان علیہ و صحابی، جس جماعت پہ میں پیغمبر اور میرے اصحاب چل رہے ہیں وہ حق والی جماعت. آپ کا جس فرقے سے، جس گروپ سے، جس پارٹی سے تعلق ہو، عمل ہر مذہب کے نزدیک بنیادی چیز ہے، عمل کے بغیر نجات نہیں. الحمدللہ رب العالمین، میں آگے چل کر آپ کے سامنے یہ بھی بتاؤں گا کہ حق پرست اور حق اللہ جماعت کون ہے. قرآن شریف کو پڑھیے، ایک مسلمان کی حیثیت سے عقیدہ یہ ہونا چاہیے کہ اللہ تعالیٰ ہمارے راستے ہیں. کوئی پیر پیغمبر خدا نہیں، کوئی مورتی، بت، سنن، حجر، شجر خدا نہیں، خدا صرف اللہ تعالیٰ. سب کے تو خدا کون ہے؟ اللہ تعالیٰ جل شانہ، واحد لا شریک، بے مثل و بے مثال، کوئی اس کی ذات و صفات میں شریک نہیں، کوئی اس کا ثانی نہیں، کوئی اس کی ذات مبارکہ میں خامی نہیں. اس پوری کائنات کا واحد مالک اللہ تعالیٰ، ذرت کے برابر کسی کا اشتراک نہیں، پانی کے قطرہ کے برابر کسی کا حصہ نہیں، معمولی سا معمولی کسی کا اشتراک یا سانچ کھاتا نہیں، کسی کی پارٹنرشپ نہیں. اس پوری کائنات کا واحد مالک اللہ تعالیٰ. سب پر لوگ واحد مالک کون؟ اللہ تعالیٰ. آپ جب بھی اللہ تعالیٰ کا نام لیا کریں اللہ تعالیٰ فرمائے. میری آپ سے اپیل ہے، میری آپ سے یہ گزارش ہے، اللہ تعالیٰ. مجھے ایک دوست نے فرمایا کہ جناب آپ تقریر اردو میں کریں، اس لیے میں آپ کے سامنے، آپ کو سمجھا رہے ہیں؟ اچھا جناب، درود شریف پڑھو، میں تمہارے حکم قرآن شریف دے وچ 24 پارہ سورۃ حامیم سجدہ سبحان اللہ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة لا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة وابشروا بالجنة التي كنتم توعدون ان الذين جو لوگ جن لوگ قالوا آخر ربنا اللہ جو سادہ رب ہے اللہ اللہ تعالیٰ اللہ تعالیٰ یعنی جے لوگ آخر جو سادہ رب ہے اللہ تعالیٰ سمست آمو پھر اس گل تو پکی ہو بین دن تتنزل علیہم الملائکہ میں رب تعالیٰ انہوں کی حفاظت واسطے فرشتے نازل کریں اللہ تخافو
उनको कोई खौफ नहीं वला तहजनू उनको कोई काम नहीं वाब शुरू बिल जन्नत ते मेरा खुशखबरी सुनना उनको जन्नत दी अल्लाह ती कौन तुम तू आदून जिसका मेरा वादा फरमाया اس آیت مبارکہ دے اندر مولا کریم نے توحید یعنی وحدانیت دا ذکر بیان اور ایک مسلمان دی حیثیت نال عقیدہ ہی ہونا چاہیے جو اس ساری کائنات دا خالق کون جس ویلے اللہ سائیں دا نام دیندا کرو اللہ سائیں یا اللہ تعالی یا اللہ پاک یا اللہ جل جلالہ توجہ ہے یعنی اللہ تعالی دا نام مہربانی فرما کے اودی شان دے مطابق لیا یہ تے جناب اج تربیت کے طور پر کر رہے کہ تہاڈی زبان وچوں جدوں بھی اللہ تعالی دا نام نکلے اللہ تعالی نجی محفلے ہوئے دوستاں وچ بیٹھے ہو گھر دے ماحول وچ بیٹھے ہوئے تہاڈے منہ وچوں اللہ تعالی دا لفظ نکل سی تعالی دا معنی اونچی شان والا تساں جو اللہ تعالی دا نام اونچی شان دے نال تے عزت دے نال لے سو اللہ رب تعالی تہاڈے عزت بڑھا دے بھائی دیکھو اج دے زمانے تساں کہیں کو ملک صاحب سر او بڑا خوش ہوئے نے توجہ نہ نہ صاحب سر خوش ہوئے نے مطابق لے سو تعالی دا معنی اونچی شان والا رفعت والا عظمت والا حشمت والا کبریائی والا سب تعریفوں دے لائق وی اللہ تعالی دی ذات ہے جناب دی ایسی سنجیدہ گفتگو ہونی چاہیے کہ جدوں بھی اللہ تعالی دا نام تہاڈی زبان دے اوتے آوے اللہ تعالی یا اللہ سائیں ای پوری کائنات دا خالق کون کیسا مبارک اس پوری کائنات دا مالک کون رازق کون خالق کون حی القیوم کون سمیع البصیر کون جس گدی دے مرید ہو جس ولی دے مرید ہو تے جس سیدے مرید ہو جڑے سلسلے نال جناب دا تعلق ہے خدا گواہی دے تساں سارے مسلمان آپس وچ پیر بھائی سبحان اللہ اختلاف چھوڑو آپس دے وچ سبحان اللہ ایک دوسرے دے خلاف تعصب نہ پیدا کرو تہاڈے تعصب دی وجہ توں سارے مذہب کو نقصان دے پاؤ جڑے پیر دا مرید ہوے تے جس پیر دا مرید ہوے او میں تے پیر دا اینے کدا کہے جنے اپنے مرشد دا کرے سبحان اللہ سبحان اللہ جڑے پیو والا ہوے او میں تے پیو دا تے میں تے بزرگ دی چٹی داری دا اینے کدا کرے جنے اپنے باپ دا کرے سبحان اللہ
کہ سارے سلسلے چارے سلسلے خدا گواہے حق چشتی ہی بے تبھانے قادری سوربرتی ہی بے تبھانے نقش بندی توجہ نہ بچی شاکی ہی بے مالکی ہی بے حملی ہی بے ہنسی ہی بے یہ چارے امام حق ہے یہ تمام مذاہب عربہ اور سلاسل یہ عربہ سلاسل حق ہے انہ ساریاں دا ہیڈ آفیس محمد کریم دا مدینہ انہاں مختلف ہیں علاقے کو سیراب کرن دی خاطر نبی علیہ السلام دا لنگر فیض عام کرن دی خاطر انہاں دے نام مختلف ہیں ورنہ انہاں ساریاں دا مرکز تے انہاں ہیڈ آفیس مدینہ چاہیے سب تو فقیر بھائی بھی آتا ہے سب نے رکھا کرو محبت رکھی کرو یہ نہ ہو جو فلانا میرا پیر بھائی ہے تو بس باقی بہت کوئی کوئی جا میرے پیر کا مرید نہیں تو بس وہ اسلام کو ہی خارج خدا واسطے تعصب نہ رکھو آپس محبت رکھو روح مار پہنا مومن وہ ہے نبی کا سچا غلام ہوئے جڑا آپس وچ مہربان ہوئے اشتا والا کفار غیرا واسطے سخت ہوئے افسوس ہے تو آپس وچ ایک دوسرے کے خلاف عداوت ہے مگر غیرا نہ محبت اس وجہ تو سارے مذہب نقصان کر رہے تھے سب پیر بھائی آپس میں محبت رکھی کرو یہ اس میں ذات عربی دلاب سے یعنی اس میں ذات اللہ سعیدہ ذاتی نام مبارک یہ بڑا اونچا وظیفہ ہے اللہ اشادی نماز کے بعد اللہ دی آواز کھبے پاسوں دل چوں نکلے روح دی آواز سجے پاسوں روح چوں نکلے روح دے لطیفہ سر چوں نکلے اکھی روٹ کے جڑے مرشد دے مرید ہو اپنے مرشد دا تصور ذہن وچ رکھ کے اشادی نماز کے بعد گھر یا مسجد پتہ پتی بلک کیوں بجھا دیو دل والا بلک جگا دیو اپنے شیخ کریم دے تصور دے نال ایک تسبیح یا پانچ تسبیح یا دہ تسبیح پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو انشاءاللہ دل والی دنیا آباد سب تو بڑا اونچا نام اللہ قرآن شریف تو پڑھو فرمایا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا شام ہر ویلے گھنو میں رب دا نام سب تو افضل ترین وظیفہ اللہ تعالیٰ کا ذکر ہے زبان پاک ہوتی ہے قلوب منور ہوتے دل دی دنیا آباد ہوتی ہے اللہ سے انہیں قرآن شریف اچھ فرمائے فاجلت قلوبہم اللہ دے ذکر نال جیندہ دل دائے میں دے ان کو خوشخبری سنا جو بندہ مومن ہے تو جو نہ پھر اگر کو اللہ دے ذکر نال خوشی تھا یہ تو مبارک اللہ مگر مومن وہ ہے جہاں ذکر اللہ تعالیٰ تے اس دے رسول دے ذکر نو سن کے جہاں دل ڈرنا ہے ان مبارک ہوئے مومن دعا فرماؤ اللہ تعالیٰ پکا سچا مومن بنا لے توحید این ایمان ہے میں جناب دے سامنے توحید پیش کی تھی جو سارے عقیدہ ہے جو اللہ تعالیٰ واحد لا شریک سب بولو اللہ تعالیٰ بنا لوگوں کا نیچہ توحید سنی ہو سی کدی اللہ کی جت والے شہر جی نہ آئے ہوئے تباہ ریلا تکریر سے سنتے ہو سو انہوں کی ریلا کے تکریر کے جڑی تک ہوتی ہے توحید وہ کیا ہوتی ہے جو مچھر کو پیدا کرنے والا کام اگو جڑے سننے والے بہت سے زین بیٹھے ہوتے وہ اللہ سائیں میں تو پوچھ دیں جو کتیاں کو بچے دین والا کام اگو جڑے شرفا بیٹھے ہوتے وہ آتے اللہ سائیں جب میں توحید کو سننا تو حیران تھی ہوں جو الہ العالمین اے میرا شان والا خدا کیا صرف تو مچھر کا خدا ہے کیا صرف تو ہی حقیر ترین مخلوق کتیاں کو بچے دیوان والے یہ کیا توحید ہے سادا خدا تا سادے محمد دی خدا ہے سادا رب سادے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدا ہے یعنی توحید ہے جو اگر اللہ تبارک و تعالیٰ دی کائنات دا سب تو عظیم شاہکار دیکھنا چاہتے ہو تو محمد کریم ہو جائے او مصور اعظم دی سب تو زیادہ حسین ترین اور سب تو خلقہ تعظیم شاہکار میرا پاک محمد سب پڑھو صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحابہ وسلم خدا گواہ ہے حضور دی تعریف سارے عقیدہ جو عین ایمان ہے سامعین محترم حضور دی محبت ایمان دا جزو نہیں ایمان دا حصہ نہیں تو جو نا بھائی ایمان دا کوئی کونہ یا ایمان دی سائیڈ نہیں حضور پر نور دی محبت عین ایمان ہے مگر اللہ دی عظمت دی قسم ہے محمدی خدا نہیں صلی اللہ تعالی علیہ والہ وسلم یہ سارا عقیدہ ہے میں اپنی پوری جماعت دی ترجمہ نہیں کیا کرتا علماء کرام موجود ہیں سارا عقیدہ ہے کہ حضور پر نور بھی خدا نہیں حضور خدا دے بیٹے نہیں حضور خدا دے رشتہ دار نہیں حضور خدا دے پتر نہیں حضور خدا دے عضو نزو رزو جزو بزو جوڑ زور نہیں سارا عقیدہ کیا ہے وہ خدا ہے
محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم مصطفیٰ ہے او بنامن والا محمد بنن والا او بنامن وچ اول محمد بنن وچ اول او بنامن وچ بے مثال محمد بنن وچ بے مثال او بنامن وچ لاجواب محمد بنن وچ لاجواب او بنامن وچ بے مثال محمد بنن وچ بے مثال او بنامن وچ لا نظیر محمد بنن وچ لا نظیر او کائنات کو بنامن والا محمد دھرتی کو وساون والا او کوثر بنامن والا محمد پیاسے کو پلامن والا او عرش بنامن والا محمد نالین سمیت جامن والا او قیامت بنامن والا محمد مجرم امت چھڑامن والا او کوثر بنامن والا محمد تسیا کو پلامن والا او خدا ہے محمد مصطفیٰ ہے اون دی مسند عرش اولا ہے اس دی مسند مدینہ طیبہ ہے او احد ہے اے احمد ہے او سمد ہے اے محمد ہے او رب ہے اے رحمت ہے اس دی قیامت ہے اس دی شفاعت ہے اس دی جنت ہے اس دی امت ہے او علیم خبیر ہے اے سراج منیر ہے او عظیم تے کریم ہے محمد در یتیم ہے رؤوف رحیم ہے نارا مارے جو یا دا نارا مارنا یہ بالکل جائز ثواب ثواب نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ والہ وصحبہ وسلم نے فرمایا نظر وجہ علی ابن ابی طالب عبادت سبحان اللہ جو حضرت مولا کائنات دا چہرہ دیکھنا بھی عبادت سبحان اللہ یہ تا حق دے چوتھے امام دی شان ہے تے اللہ جان دے پہلے امام دا چہرہ دیکھنا کیڑا سبحان اللہ سبحان اللہ حضرت مولا علی دا ذکر اے متا کہندے سینے خیال آوے جو کہیں فرد یا کہیں گرا بہارپور جمن شاہ راجن شاہ بانگی سنتے ہو اج مولا علی دے روضے تیری بانگا دی گئی ہوئی متا کہیں سارے دوست کو جڑے تھوڑے تعلیم یافتہ ہوں گے یا تنگ نظر لوگ بھی ہیں کہ میرے کو اپنی جماعت دے کہ ہاں بنیا کرو شکوا ہے کئی کی بہت تنگ نظر سنی ہے یعنی خوش کو سنی جنہاں کو انگریزی سر نے نیرو مائنڈیڈ یعنی تنگ نظر وہ دن سے تسا یا علی دنارے کیوں مرے دیو خدا دی ذات گواہ ہوئے یہ یا علی دنارا مارنا بالکل سوا بلکہ کئی کئی تا علی پاک دے جنہاں نام نہاد محب ہے حضرت علی حق دا چوتھا امام سنی علی دے دردہ غلام لوگ تو صرف یا علی آدھے ساری جماعت عقیدہ ہے یا علی مولا علی مشکل کشا آقا علی مرشد کامل سمندہ رہنما ہر ولی یا علی مولا علی مشکل کشا آقا علی مرشد کامل سمندہ رہنما ہر ولی کن تو کنزن مخفی اندے راد دا حرف جلی نا کے راچی میں علی ہے آپ تو ہوں میں علی دا ذکر بیان کرنی بات مگر تو خدا دا واسطہ جیسا علی کوئی منو کہ صدیق اکبر عمر فاروق عثمان غنی کوئی منو حق مذہب ہو جی جڑا چون ہوئی منے تے پنجا ہوئی منے اکبر سبحان اللہ ذکر میں تے سب دا ہوئے تاثر کسے نال ہوئے اے فرقہ واریت فرقے ہوئے ان دینے تے دل چ فرق ہے سبحان اللہ
متعلق فرق ہے کہیں دے دل جہل بیت دے متعلق فرق ہے تے سنی حنفی بریلوی اے نبی پاک دے غلام علی جماعت خدا دی ذات گواہ ہے اے اہل بیت دے اصحاب رسول کو ایویں منے دین جیویں قران دے سپاہی کو منے اللہ شریف نواز دے وچ واجب ہے اے اج دا نہیں بنیا درود سونے پاک پیغمبر دے زمانے میں سبحان اللہ اللهم صل علی محمد و علی آل محمد سبحان اللہ توجہ نہ بھائی مگر آل محبت دے دعوے دارو مہربانی کیتی کرو آل حق تے اصحاب حق چار یاری حق تے پنج تن پاک وی بولو تو صحیح حق کے سنا کی نہ بلکہ سچی گل جے پوچھو جے چار نہ ہوویں پنج نہیں بندے سبحان اللہ اسٹوڈنٹ بیٹھے طلبا بیٹھے اساتذہ کرام ٹیچر سکول ماسٹر بیٹھے توجہ نہ بھائی تو صاحب پڑھے لکھے لوگ بیٹھے فاضلین کرام گریجویٹ لوگ بیٹھے کہ لڑکے کو آپ کو گنتی سنا لڑکا اٹھی کھڑے تھے پڑھتے ایک دو تین پانچ چار توجہ نہ بھائی اگر پوچھو چار کا نانا گنے ایک دو تین پانچ وہ پاس ہوئے سی سمجھو ذرا پاس ہوئے سی چھٹی جماعت کا اسٹوڈنٹ ہے استاد ہے بیٹھے انگلش کی گنتی سنا پڑھتے ون ٹو تھری فائیو فور چار کا نانا گنے پاس ہوئے سی بولو تو صحیح عربی دے وچ لڑکا گنتی پیا پڑھدا واحد اثنین ثلاثہ خمسہ اربع یعنی چار کا نانا گنے پاس ہوئے سی تے منا کو سی جو پہلے چار تے پیچھے پانچ اپنا پہلے چار تے پیچھے مسئلے سمجھاونے قرآن نا حدیث نا شرافت نا اخلاق نا کہیں کوئی گالی گلوچ نہیں کرنی ساری او جماعت ہے خدا گواہ ہے اسا اس پیغمبر اعظم دے منن والے ہیں جڑا پتھر کھا کے دشمن نوں وانگے خدا گواہ چار ہی حق تے پنج وی پہلے چار تے پیچھے پنج جے چار نہ ہوے تے پنج نہیں بندے پہلے چوں کو منو پیچھے پنج اور پھر دیکھو چار تے لفظ دے وچ برکت کی سبحان اللہ بھائی یہ کتنا جامع لفظ ہے آسمانی کتاب ہے تا چار سبحان اللہ سبحان اللہ کوئی نہیں ثابت کر سکتا پنج ہوے کتنی ہے بھائی چار آسمانی کتاب ہے تا چار تے بات آو پرے ونجن دی لوڑ کوئی نہیں نہیں دے گھریاں چار تے رات دے پہاڑی چار کیا رب دی بن دے توجہ نہ بھائی جے سن دے چار تے انہاں کو ہوے دے ملیریا بخار انہاں دی قسمت دا سارے کول کیڑا علاج ہے بھائی جو چار دے لفظ دے وچ دیکھو نا رب نے راز رکھے افضل نبی وی چار مقرب فرشتے وی چار آسمانی کتاب وی چار دل دے گھرے وی چار تے رات دے پہر وی چار میرے محمد دے لفظ وی چار فرمایا کہ جس ویلے تساں لوگاں دا فیصلہ کرو حق دا فیصلہ کیتا کرو حق دا ہی تساں فیصلہ کرنے بھائی بندے پیو جج تے تساں مفتی کہ پنج تن مذہب پنج تن جماعت ساڈی اہل سنت بے شک اس واسطے جو ساڈے دین دے رکن پنج بے شک
توجہ ہے صبر نہیں کرنا میں اپیل کرے سمے مہربانی کرو جب لوگ اپنے آپ کو پانچ تنی ظاہر کرنے انہاں تے دین دے رکن چھ سارے دین دے رکن پانچ کلمہ شریف نماز روزہ حج زکات کتنے رکن ہیں بھلا چیک چا کرو ساری نماز پانچ صبح ظہر عصر مغرب عشاء سبحان اللہ کتنے ہیں بھائی تو جب لوگ اپنے آپ کو پانچ تنی سمے یا نماز پانچ پڑھیں توجہ لگا او سماتا پر دل ترائے سجے بھکا کٹ کلی پیشی تے دیگر کٹھے تے مغرب تے شاہ کٹ توجہ کرو مہربانی کرو تے ساری نماز پانچ سارے تین دی ارکان پانچ تے والا سارے پیر پانچ حضرت محمد صلی اللہ تعالی علیہ والہ وسلم علیہ وسلم حضرت صدیق اکبر حضرت عمر فاروق حضرت عثمان غنی دے مولا علی سارے پیر پانچ ہن تو جنس بکرا تے گنو حضرت محمد صلی اللہ تعالی علیہ والہ وسلم حضرت مولا علی حضرت امام حسن حضرت مولا حسین حضرت پاک بتول بی بی رضی اللہ تعالی عنہ اس نسبت نال بھی سارے پیر پنج صحابہ دی نسبت نال بھی سارے پیر پنج تے سارے نعرہ پنج نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ کتنے نعرے بھائی سارے سارے نعرہ پنج سارے نماز دین دے ارکان پنج سارے مرشدی پنج ساری نمازیں پنج تے جے کوئی یقین نہ آوے چیک چیک کرو سارے ہتھاں دی انگلیاں پنج پانچ تنی جماعت ہے سنت تو جو ہے نا بھائی خدا کرایا کہ پانچ تن دا مرید بننے اج وعدہ کرا کہ انشاءاللہ نماز پانچ پڑھ نہ تو اس پانچ تنی سنواں دا کوئی حق نہیں جڑا پانچ نماز نہ پڑھ تو جو ہے نا بھائی کہ پانچ تن دا مرید بننے تے ناری پانچ مارنے پوسے تکبیر دا نارا خلافت دا نارا تو جو ہے رسالت دا نارا حیدری دا نارا تے غوثیہ دا نارا اگر سبحان اللہ سبحان اللہ سبحان الحمدللہ رب العالمین چوں نو منو تے پنج نو منو صحابہ نو منو تے اہل بیت نو منو نبی علیہ السلام فرما گئے صحابہ ہدایت دے روشن مینار ہیں تے اہل بیت بڑی حق نال نور ہیں سبحان اللہ پنج سپارے دے وچ اللہ فرمایا میرا محبوب اعلان کر دے میں 23 سال دی تبلیغ دا تواڈے کول کوئی اجر نہیں ملدا ایہو کچھ منگدا جے میری آل بیت نال محبت رکھے سبحان اللہ اگر سبحان اللہ اگر مولا علی فرمائیں میرے عقیدت مندو میرے نال محبت میرے معیار کے مقام دے برابر رکھا ہے سبحان اللہ علی نبی نہیں نبی خدا نہیں خدا خدا ہے محمد مصطفیٰ ہے علی مرتضیٰ ہے حسین شہید کربلا ہے توجہ نہ بھائی حضرت حسن مجتبیٰ ہے آج کل دا مقصد ہے کہ جینے کہیں دا مقام ہے ان دے مقام دے مطابق مننا چاہیے کئی تو ہیں جو علی دے گلے کرے علی یاد بلا اے بھی ماری گئے کئی ہیں جو حسین پاک کو باقی مدے سرے دے مسلمان کو قتل کرے او مومن او جنتی یا جہنمی جڑا کئی مسلمان کو جان بوجھ کے او پڑھو قرآن فرمایا پنجو سپارہ من قتل مومنا متعمدا فجزاؤه جہنم مسلمان کو قتل کرے ان کی جزا جہنم جنہیں 72 بچہ تے گھوڑے دو رہے پاکستان یزیدیاں دا ملک نہیں حسین دے غلاماں دا ملک حسین دے مریداں دا ملک ہے اتنا حسین زندہ باد دے نعرے لگ سکدے نے یزید زندہ باد دے نعرے نہیں لگ سکدے سارے جا کے واہ حسین اچھے اچھے بولو واہ حسین ہائے حسین نہ کیتا کرو میں تو اللہ دا واسطہ دینا اپیل کرے نا شرافت رات خدا دے گھر بیٹھو میں کہنا چاہیے سیدہ کہ ہائے حسین نہ کیتی کر واہ حسین کی کیوں جو حسین ہائے ہائے دے داد نہیں حسین واہ دے داد حسین میدان کربلا دے وچ اج تو سمے کو گل مکا کے دسو فیل یا پاس تے جڑا پاس تھی وجے توجہ نہ کرو تے ارمان کرے نہیں یا مبارک دی ویندی جڑا جیت وجے مبارک مقدمہ کیس سیاست جیت وجے ان دے مبارک دی ویندے ارمان کری دے بولو تو صحیح کوئی جناب دے علاقے دا شہر دا پہاڑ پور دا بندہ کہ جیت ووٹ ہے پی ڈی ایم پر بڑھ گئے دو ووٹ تے جیت گئے تو شام کو پہنچ گئے ممبر صاحب تو مبارک ہوئے تو سب نے لیڈ ماری دو ووٹ تے جیت گئے ہو ساتھ میں تواری کامیابی دی خبر سن کے بڑے ارمان لگے ممبر صاحب تو کا جو تیری سے کامیابی دا سنے اللہ جان دے سارے منجے موٹے تھے نا ممبر صاحب کا ہو کا جو سنے سے تیری لیڈ دا جو تو لوگ ووٹا تے جیت گئے اللہ جان دے رتو کی سارے چولہے چ بھا نہیں ملی وہ دسو ممبر جناب دی کیا خدمت کرے سی توجہ ہے بھائی خدا دے واسطے سوچ
کوئی لو ووٹا تے جیت ونجے اوکو مبارک نہیں کوئی مقدمہ جیت آوے لئیے چوں لاہور وچوں ملتان دے ہائی کورٹ وچوں اوکو مبارک دے وے کوئی سیاست تے جیت ونجے اوکو مبارک دے وے کوئی امتحان چ پاس تھی اوکو مبارک دے وے تے علی دے بچڑے دے ارمان کرے چمنستان رسالت اجڑ نہیں گیا حسین وستا پئی سبحان اللہ ذرا محبت یاد کھا کے دیکھ تعصب جہان کے اتار کے ذرا تصور دے وچ دیکھ چشم بصیرت نال دیکھ حسین جنت دے وچ آباد ہے نانا نبی نال ہے بابا علی نال ہے اکبر نال ہے اسرا نال ہے قاسم نال ہے اور محمد حر نال ہے حسین جنت دے تنا دے تے کھڑتے جڑے عقیدت مند مرید بیٹھے پئے حسین نہ کو جنت دی ٹکا دے کے جنت کو جیندا کرے ارے سیدہ اساں جو تیرا حکم مان کے تے قافلے کو روکوں تے شام بڑے دور دی منزل کدا پہنچوں سبحان اللہ حسین دا بچڑا فرمائے تے گھبراہ دی لوڑ نہیں سبحان اللہ میں کوئی عام بندہ نہیں علی دا پوترا ہاں مولا حسین دا صاحب زادہ ہاں سبحان اللہ رسول دا نواسا ہاں یہ سفر دے وچ ٹردے پیدل ٹردے دیر پہ تھی دیو سی تے کرامت اللہ کو پہنچا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جان تے دی بڑ گئی صلاح یا کوئی گل نہیں اے جوان بیمار کہہ دی دی گل منو جا سبحان اللہ گواہ جڑا قافلہ رک گئے او جوانی میں میت کو جا کے جڑے لے قریب ہے سید وی چند قدم حسین دا بچڑا قریب بن کے کھڑو تے تے سوال کیتے عیسائیوں کیوں مت ہوندی کیوں مت پٹے دیو کیڑی مجبوری پڑ گئی سبحان اللہ اللہ جانتے عیسائیوں دا نام آنا توجہ ہے سبحان اللہ عیسائی پہلی چھی قوم ہے تعلیم یافتہ طبقہ ہے انگریز دے دے انگریز انگریز عیسائی دا نام آنا چہرے کا دیکھ کیا دین اے نورانی چہرے والا جوان کہہ دیا تے کی نہ پتہ لگے جو اساں عیسائی ہیں مذہب تے بندے دے مکے تے لکھا ہویا نہیں ہوتا تے کی نہ پتہ لگے خدا جانتا ہے میرے پیر دے بچے گناہ دی حدیث یاد ہے سبحان اللہ فرمایا نے مندا خود و شکل جو یوب و دا ادا داول جاہلیہ میرا نانا امام الانبیاء سید المرسلین فرما گئے جڑا منہ تے تھپڑ مارے جڑا سینہ تو بھی کرے جڑا غریباں چا کرے جڑا اس تے پتیاں دے ٹک دے فلے سمنیو سادے وچوں نہیں یہ جلسے کا پروگرام پہاڑ پور عیدگاہ مسجد میں تھینا پے کیسٹ دین فرمان سے صد سو تھائیو تسی ہت میت تے صبر نہ کر سکدے میں بات کرنا شاد صبر کی دیانا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے پردے دار بی بی تلاں شاد صبر کی دیاں نے تیرا خدا جان دے صبر دا نام ہے حیران ہو کے تانا دے کیا دروانی چہرے والا جان کہہ دیا جے سب جوان ہویا تے تیرے ہتھ گئے ہا جی وچ قیداں دے اندر تے سوتاں دے اندر بند کیوں ہوویں نا تیرے پیرے جوان کیوں ہوئے سبحان اللہ سبحان اللہ تیرے ہتھے جھٹ کریاں کیوں ہوئے نہ اے نشانے والا جوان ہوئے نہ تانا مارے دی دے رہی سنیاں دی علی دے پوترے ہتھ جو ہلائے کریا اوتھ پانی پئیے سبحان اللہ کوئی جو حرکت نہیں تے جوان اوتھ پانی پئے بڑا سیدی نے زیور سمجھ کے پاتے جا آسمان تو منہ کر کے فرنے رضی نہ میرا دا سبحان اللہ سبحان اللہ ڈال کرو میرے نام تواڈے مول کو جیواں میں کوئی نام کہہ دے سبحان اللہ حیران ہو گئے ڈال بڑی اونچی ہے اگر نے نورانی چہرے والا جوان تیری شکل کا مطالعہ کیتے سے محسوس سین دے تو جھوٹ ہی نہیں پیا بولے گا گل نہیں تیری 100% دی بلکہ 300% سچی ہے مگر بھائی جو شان والا ہمیں ہاں تیرے پردے دار میں بلا تے سوار نہ ہمیں محسوس بچے دے کھاتا دے وچ رسیاں نہ ہمیں نا حالات نے ایک کے سارے دل نہیں منے دا مگر تیری شکل ویکھ دے بعد دل منے دا سبحان اللہ عیسائی سیاں کون ہیں پیچھے ہٹ ویندے صلاح کریندے اگر یار یہ قیدی جوان اگر یہ ہاتھ اٹھا کے دعا جمگی تو دل سارا منے دا ہوئے جو گویا زندہ ہوئے سبحان اللہ مگر کنا گل کروں کہ منگدا کہیں دا مطالب
चलो यार जो कुछ मांग दे मोए कुछ जिमामनी कहीं शायद अपन बोले ये तो मामूली बात तो नहीं कई बात याद है एक बार नीचे वाला जवान कह दी जितनी दौलत आखे दे आखे तक को अपना सरदार ते हाकिम चमनना आखे तक जिन्होंने तक मुसलमान के अंदर पाबंद की तो इन्हें जल्द करके तक आजादी दिलवा दूं जो चाहे करे मतलब मताले मकासिद जो मकसद है पूरा करे सुन इमाम जरा लावे नहीं सुन दे बात सब नहीं साइन और पैसा भी जरूर करें इत्तेहाद भी जरूर करें जिन्हें अज करते कि बंदे बदे आने जो तौबा नबी अल्लाह हुसैन इत्तेहाद की खातिर एवी तासो भी हुसैन की वजह तो डल गए जे खारजी त्यों भी मोहब्बत हुसैन दे विच आके ऐसे बदहवास हो गए जो जिने ईसाई ईसा अलैहि सलाम दी मोहब्बत दे विच आके उन्हां को खुदा दा पुत्र बना दिया खुदा दा नाम मनो अली को अली मनो हुसैन को हुसैन मनो मोहम्मद को अल्लाह दा आखरी नबी मनो अल्लाह ताला जल्ला शानहु को बहला शरीक ये अकीदा अगर सुभान अल्लाह عقیدہ قرآن دے عین مطابق جماعت پہلے سنت عقیدہ ہی ہوئے کہ اللہ تعالیٰ دی وحدانیت حق نبی دی نبوت حق محمد دی ختم نبوت حق پیغمبر دی نورانیت حق صحابہ دی صحابیت حق صدیق دی صداقت حق عمر دی عدالت حق عثمان دی سخاوت حق علی دی شجاعت حق حسنین دی شہادت حق خالد دی قیامت حق ولی دی ولایت حق ائمہ دی امامت حق اللہ دی عدالت حق بے نیاز دی قدرت حق محمد شفاعت اللہ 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 تکبیر اللہ اکبر حضرت خلافت حضرت کوئی ڈھلا ہے مطلب ٹھیک ہے کوئی دال کالا تے خلافت دا معنی حق چاریا سبحان اللہ اکبر بھائی حق حق تے مہربانی کرو تے حق چاریا خدا دے واسطے اے وچوں کل منو تے پنجاں نہیں منو تے کہیں کو سب نہ کیتا کرو تے میرے مطالبہ اے پاکستان دے وچ حکومت صحابہ دا سب بند کرے بے شک حکومت دور ہے بولے تے صحیح انشاءاللہ جڑا اسلام دی حکومت آئی صحابہ دا سب بند تھی بھائی رشدی دی صدا موت بے شک موت ہے شیعہ سنی دیوبندی چکرالی یزیدی پرویزی احراری اسراری عثمانی قادیانی احمدی لاہوری بستر بان تمام جماعت کا فتوا دیتا تمام جماعت توجہ ہے نا بھائی تمام مذہب فتوا دیتا ہے ہن جی طرف توڑو پہ اجرا کے والا رافضی فقہ جعفری شیعہ اثنا عشری شاشی مامی نوحی مامی یادہ امامی اسماعیلی آغا خانی برہانی داؤدی سچی سرکار دھرنا مار جڑا آخر تو میں گر گیا کہ نواں فرقہ چھیاسی ماڈا ضلع جھنگ دے وچ نویں جماعت دی اوپننگ دفتر کھول گئے توجہ نا بھائی خدا گواہ بن کے دیکھو میں جو گیا ایک جوار روڈ تو گزریا احمد پور سیال دے نال تے حضرت پیر عبد الرحمان رحمتہ اللہ علیہ دے وچالے دے سڑک تے بورڈ لگا کھڑے نویں جماعت سچا مذہب سیاسی ماڈل دھرنا ما تے میں جو بن کے دیکھے دا 15 ملنگ تے 25 وی ملنگیاں بیٹھے غیرت ہے کہ پیر صاحب سید ہے میرے کوچی کے سید علی غلام ہے کی میں حضرت صاحب تشریف آوی دئیے میں کہ جناب تمہارا پروگرام کیا ہے آکر کے سید صاحب سارے سب تو بڑا اونچا سچا پروگرام ہے سارے مذہب نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات جانی جائے سارے مذہب کھلی آزادی ہے سب کو نمازوں کی کہڑی ہوئے اسا تے 24 گھنٹے یہ گوڑے پھد کے دھرنا مار کے بیٹھے ہیں امام مہدی دی انتظار کیوں جو امام مہدی لاسی ہی دیتی پہ خدا دا واسطہ ہی رہی نمے ماڈلہ تے مذہبہ کرنے بچے آمین سبحان اللہ اللہ تعالیٰ پہ سبحان اللہ مذہب وہ جرا سوہ نبی دے زمانے ٹریکٹر بے شک نمہ ہوئے موٹر سائیکل بشا کے نمی ہوئے کوٹھی بشا کے نمی ہوئے بلڈنگ بشا کے نمی ہوئے کپڑے بشا کے نمی ہوئے مگر خدا دا واسطے نہ نواں مذہب بناوے تے نہ نواں پیو بناوے مذہب وہ سچے جڑا مدینے والے دے زمانے حق مذہب اہل سنت 1410 سال تو پرانی تاریخی قدیمی جماعت صحابہ دے منن والی تے اہل بیت دے غلام جماعت اور قرآن شریف دیکھو اللہ تعالی اہل بیت تے قرآن دے وچ اصحاب دا ذکر کرتے بیا سبحان اللہ افسوس ہے جو جڑے لوگ معلوم تھی وے ہک کو منے دے تے دوجہ کو نہیں منے دے معلوم تھی دے انہاں قران شریف دا مطالعہ نہیں کیتا صاحب سی بات سبحان اللہ سبحان اللہ انما یرید اللہ لیذبان کو رسال البیت و یطہرکم تطہیرا سبحان اللہ یہ البیت دے سبحان اللہ مولوی جہتے صحابہ دا ذکر رسول قران بس قران ما یتلا فی بیوتکم من آیات اللہ والحکمہ
ان دے صحابہ دا ذکر تے صحابہ دی بیبیاں دا ذکر سبحان اللہ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات بے شک مسلمان مرد تے مسلمان عورت بے شک سچ بولنے والے مرد تے سچ بولنے والی عورت روزے رکھنے والے مرد تے روزے رکھنے والی عورت خوف خدا تو ڈرن والے مرد تے خوف خدا تو ڈرن والی عورت کثرت نال اللہ تعالی دا ذکر کرن والے مرد تے کثرت نال اللہ تعالی دا ذکر کرن والی عورت لہم مغفرا انہاں دے واسطے اے بخشش واجرن عظیما انہاں دے واسطے ثواب اے بے حساب سبحان اللہ جڑا اللہ قران دے وچ اہل بیت تے صحابہ دا ذکر کٹے بیان کیتا ہے کٹے منو ای واسطے اہل سنت دا حق مذہب اے جو سائیں دے نال ہی مرے دے تے خلافت دے نال ہی مرے سبحان اللہ یار یار یہ حق تے حضرت صدیق اکبر ہی لاز لو ترا سنو حضرت صدیق اکبر دی تو شان سنو سبحان اللہ اپ دی خلافت دا زمانہ ہے اگلے زمانے بادشاہ کو خلیفہ کریں دے عربی دے وچ ہن اج کل سائیں کی زبان وچ اردو وچ بادشاہ یا صدر انگریزی وچ پریزیڈنٹ اور جو نا بھائی بادشاہ صدر تے اگلے زمانے چلے نا خلیفہ عربی دا لفظ دے نا مانے حاکم بادشاہ ملے حکومت ہے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سارے رضی اللہ تعالی عنہ آپ دی خلافت دا زمانہ حضرت سیدنا صدیق اکبر دی خلافت دا زمانہ تے آپ خلیفہ ہن تے بادشاہ ہن سبحان اللہ بادشاہی نیک لوگاں دی ہوے تے وتا منیا من سبحان اللہ دعا منگو جو اللہ کرے نیکاں دی بادشاہی آوے آمین آمین آ کھجا یا اللہ دے کماں تے دعائیں کو رنگ لگسی بے شک سبحان اللہ تم جلدی لگسی اللہ ضرور مہربانی کرے اسا کمزور ہے مگر سارا رب کمزور نہیں بے شک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جڑا سن دی انتہا تھی بھجی جدا شہر دا تے نور دا تے روشنائی دا کنوں ذرہ ہک وی امکان ہی نہ ہوے تدا اللہ تبارک و تعالی نورانی پورا گلا دے سبحان اللہ اک ضرور پتہ سی اللہ تعالی دی مہربانی نال تے تو دی دعائیں نا اگر سبحان اللہ لوگ اگن جناب بیگا فقیرا دا کیڑا کام سی اکھے چیسا گنا جناب ذرا یہ گالی مہربانی کر کے حضرت صدیق اکبر عمر فاروق عثمان غنی تے مولا علی کیتے سمجھاؤ آجا جو جناب تو 30 سال خلافت کیوں کی دی سبحان اللہ 30 سال خلافت دا دور ہی میں اور حضرت عمر فاروق دے دور دے وچ ایسی بہترین خلافت آوے خدا گواہ ہے بکری تے شیر تے جنگل وچ کٹے جاندے سبحان اللہ سبحان اللہ تے اج پاکستان دے اندر نہ چادر محفوظ نہ چار دیواری ماں بے شک نہ پکے مکان محفوظ نہ کوٹیاں محفوظ بے شک ایمان اللہ سو صحیح ہے غلط ہے اے حالت بیٹھی دی او یعنی بے حیائی حد تو زیادہ بڑھ گئی تے صحابہ دی جناب صدیق اکبر دے خلافت دا زمانہ آپ تخت دوتے بیٹھے ہیں حکومت بیٹھے کریں ہیں تو انہوں نے تخت کیا ہاں مسجد صحابہ کی بار دا تخت مسجد کھانے خدا میرے باپ پیغمبر بھی کا حکومت مسجد میں بیٹھے کی کیے کتنے ملکہ تھی حکومت دے پیغامات پہنچے باپ پیغمبر دے کبھی تھے نہیں حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنی مسند دوتے بیٹھے ہیں جرا ممبر بنیا ہویا تھا ایک آدمی اندھا آنا پہ آپ دی طرح لوگ اندھیاں کنے نفرت کریں دے لوگ غربت کنے نفرت کریں دے مگر خدا جان دے اے حاکم مدینہ میرے نبی دا پہلا پہلا یار تے اہل سنت دا تاجدار یعنی مزار لال کے بازار جن تے راضی اے پروردگار جناب سیدنا مولا صدیق اکبر نے جناب بنا سوال نو اندر ایتھے اپنی مسند نو چھوڑ کے کچھ لگا تخت چا سبحان اللہ اپنی مسند نو چھوڑ کے اپنے آکام والی جگہ تخت نو چھوڑ کے سواری نو اندے نبی نا محتاج لگاون کے ملن میری مدد کر میں حاکم مدینہ حضرت صدیق اکبر کو ملنا چاہا مہربانی کر میں بادشاہ نال میری ملاقات کر توجہ نہ بھائی بادشاہ نال ملاقات کرا تے اج کل بادشاہ نے ملاقات کی وچ دے درخواست لکھو چٹ لکھو ٹائم مقرر تھی میں توجہ نہ بھائی بات ایشو تھی میں سیکورٹی دے چیکنگ تھی میں آلے نال چیکنگ تھی میں کئی ڈیٹ کراس کرو انٹرویو تھی میں ڈسکس پہلے مقرر تھی میں کہ موضوع تک بات کرنی ہے تاں بن کے بادشاہ نال ملاقات
ਛੋਟੀ ਲਾਟੀ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਸਿੱਦੀਕ ਪਰ ਹਾਕਮ ਜੋ ਆਦਾ ਬੀਟੇ ਉਹ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲੇ ਤੇ ਉਹ ਸਾਫਾ ਕਿਤੇ ਨੇ ਬਾਬਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਅਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨੀਆਂ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸਿੱਦੀਕ ਅਪਰ ਨੂੰ ਮਿਲਣਾ ਚਾਹਾਂ ਤੇ ਮੇਰੀ ਕਹਿ ਤਰੀਏ ਮੁਲਾਕਾਤ ਕਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਜਾਣੇ ਜਦੋਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿ ਉਹ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਹਾਕਮ ਕੋਈ ਬਗੀ ਥਾ ਕੇ ਤੇਰਾ ਮਹਾਨਾ ਮੈਂ ਮੁਕਰਰ ਕਰ ਛੋੜਾਂ ਤੈਨੂੰ ਕਈ ਤਕਲੀਫ ਦਿੱਤੀ ਹੋਵੇ ਐਡਮਿਨਿਸਟ੍ਰੇਸ਼ਨ ਦੇ ਕਈ ਬੰਦੇ ਤੈਨੂੰ ਸਤਾਇਆ ਹੋਵੇ ਤੇ ਮੇਰਾ ਗੋਦੇ ਕਰ ਕਰ ਮੁੰਦਾ ਇਦਾਨਾ ਕਰਾਂ ਅਦਾ ਨਹੀਂ ਉਹ ਜਵਾਨ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨਾ ਆਪਣਾ ਤੇਰਾ ਮੇਰਾ ਟਾਈਮ ਜ਼ਾਇ ਕਰ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰ ਸਕਨੇ ਤਾਂ ਮੈਨੂੰ ਹਾਕਮ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜ਼ੈਫਾ ਕੁੱਟਾ ਉਠਾ ਜਾ ਲੋ ਨਫ਼ਰਤ ਕਰਨ ਲੱਗੇ ਇਹ ਤੂੰ ਬੰਦਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਨਹੀਂ ਆਦਾ ਜਰਾ ਕੰਮ ਹੋਏ ਜਰਾ ਮਤਰਾ ਹੋਏ ਮੈਂ ਤੇਰਾ ਕਰ ਦੇਣਾ ਤੇਰੀ ਕਿਆ ਦਤਵਾ ਤੇ ਹਾਕਮ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਦੀ ਨਹੀਂ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਨਾ ਜਦੋਂ ਮਿਲਾ ਜਰਾ ਮਜਬੂਰੀ ਨੂੰ ਰਿਠਾ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਮਾਇਆ ਅੱਲਾਹ ਜਾਣਦੇ ਜਵਾਨ ਦੀ ਖੁਸ਼ੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਨਹੀਂ ਰਹੀ ਆ ਤੇ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਨੂੰ ਆਸਮਾਨ ਤੇ ਬੁਲਾਉਣਾ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨਾਂ ਤੇ ਲਾ ਪਾਇਓ ਬਾਕੀ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿਹਨੂੰ ਸੜਕ ਤੇ ਮਿਲ ਵਜੇ ਕਿਆ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦਿਹਾ ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਮੈਂ ਥੋੜਾ ਪੜਵਾਇਆ ਆ ਨਬੀਨਾ ਤੇ ਗੱਲਾਂ ਕੋਹ ਕਰੀਆਂ ਪਤਾ ਨਹੀਂ ਮਤਾਂ ਹੀ ਜਵਾਨ ਦੇ ਹੱਕ ਚ ਕੋਈ ਨਾ ਦੇ ਬਕਲ ਮਾ ਗੁਸਤਾਖੀ ਦਾ ਨਿਕਲਾ ਹੋਵੇ ਖੌਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦਲਾਵ ਦੇ ਵਜੂਦ ਜਵਾਨ ਦਾ ਇਹ ਲੜ ਗਿਆ ਹੈ ਹੱਦ ਜੋੜ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਗੁਸਤਾਖੀ ਤਾਂ ਇਹ ਤਾਂ ਮੁਆਫ ਚਕਰਾਏ ਕਿਉਂ ਜੋ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋ ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਕੋਈ ਨਾ ਆਪ ਨਿਕਲਣ ਤੋਂ ਤੇ ਹੱਥ ਪੈਨੇ ਨੇ ਮਗਰ ਹੁਣ ਕਦਾ ਚਾਹਾਂ ਕਿ ਮੈਂ ਮਦੀਨਾ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਮਾਇਆ ਕਿਆ ਕੰਮ ਹੈ ਤੇਰਾ ਦੁਆ ਮੰਗਦਾ ਮਿੰਨਤ ਮੌਲਾ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਨੂੰ ਅੱਖੀ ਦਾ ਨੂਰ ਅਤਾ ਕਰ ਦੁਨੀਆ ਵਾਲਾ ਅੱਲਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੀ ਕਸਮ
حرم کری رکھ دی تے پاکستان دا بھنگیو کو کرے صاف ایمان دا سو انصاف خدا واسطے سوچو صحیح کرنے پڑھن دی یا نہیں بھائی بہنتیاں کچھ سوچو تے صحیح ہن ایمان نال دسو اج خدا دے گھر وچ بیٹھے ہو پر سمجھدا پڑھے لکھے لوگاں دا مجمع ایمان نال دسو مولا حسین نماز پڑھدا بے شک پڑھدا بولو تے صحیح بولو بولو جنہاں کو تسلی ہے سارے فرماؤ تے جی ہاں جی ہاں دو نمبر گلے دا والیاں کھول کے فرماؤ جی ہاں حضرت مولا حسین نہروان دی جنگ پہ لڑدے نہیں مولا علی نہروان ایک علاقے دا نام ہے جڑے جڑے علاقے جنگا تھیاں اوں جنگ علاقے دی وجہ توں جنگا مشہور ہے مثلا اوہ دی جنگ اوہ دے میدان تے ایتھے اوہ دی جنگ بدر دے میدان تے ایتھے بدر دی جنگ تبوک دے وچ جنگ تھی تے تبوک دی جنگ ہنین دے میدان جنگ تھی تے ہنین دی جنگ صفین جنگ تھی تے صفین دی جنگ جمل جنگ تھی تے جنگ جمل یعنی کہ سمجھاون ایں واسطے جانا کہ تو کو تاریخ دا پتہ لگے نہروان ایک علاقے دا نام عراق دی سرزمین دے اندر اوتھے جنگ پئی تھی دی تے مولا علی مصروفیت تے جنگ دی وجہ توں حضرت صاحب کو ٹائم نہیں ملیا ترائی دی مارا جو اپنی سواری کو آ کے پانی دا پلا سبحان اللہ ترائی دی مارا مولا علی کو ٹائم نہیں ملیا سبحان اللہ حضرت صاحب آ کے اپنی سواری کو پانی پلا تیسرے دن اس مصروف جنگ دے وچوں آ تھوڑا جہا ٹائم کڈ کے خیال ہے جو کچھ سواری نہیں حق ہوندا ہے بے شک آخری گھوڑا ہے جاندار ہے ہرا سے کچھ ہی نہیں حق ہے آ ٹائم کڈ کے تے پانی پلاونا ہے گھوڑے کو تالاب دے اوتے لگا ڈھلی کیتی نے تے گھوڑے نوں تلے کیتا ہے پانی پی کے بغیر نوں کتا چ جاتا ہے جتا گھوڑے نے جو پر بیٹھا رس دے نے پانی یوں پیتا تا آ گھوڑے دا لگا حرکت نہیں پینے تلام فرمائی نے پانی کیوں نہیں پیتا ترائی دی مارا دا پیاسا ہے شدت جنگ دی وجہ تو تیری بیا زبان خشک ہو گئی زبان تیری شگاف پائے گئے تے تو پانی کیوں نہیں پیتا گھوڑے آسمان دو منہ کر کے رو کے فریاد کی دیئے کائنات دا خالق مہربانی کر میں قبول دی زبان چاہیے قیام بندہ نہیں مولا ہے کائنات عبداللہ الغالب امام المشارق والمغارب علی ابن ابی طالب رضی اللہ تعالی حق دا چوتھا امام کلام پہ کرے دے کتھے جواب نہ دیواں دی وجہ تو میں بے ادب نہ بڑھ ونجا خدا گواہ پاکا پیغمبر نال جانوری کلام کرے سبحان اللہ اکھڑا پاکا پیغمبر نال جانوری کلام کرے بے شک تے تواڈے نال پوتری نہیں بولے اج دا پیو سکھ دا پتہ ہے جو کرے کہ پوتر میرے کٹے مشورہ تے کرے پیو بوجھا چٹی داری نال کھوندا بیٹھے جو پوتر نے دسے تا آجا جو فلاں پاسے بھی آوے پوتری نال کے راضی نہیں تے نبیوں دے نال جانور کھڑے کلام کریں سبحان اللہ سبحان اللہ ٹائم کو نہیں تھا تو سنا نہ میرے پاک پیغمبر جو قربان گاہ دے وچ گئے قربانی کرن سات اٹھ آئے سات اٹھ سبحان اللہ یا رسول اللہ مہربانی کرو سارے سر قدمہ تلے جھک کے بیٹھ مہربانی کرو ساری قربانی میں جھک جا سبحان اللہ چڑیاں دا گھونسلا جو صحابیاں پٹے چا پڑے اوتھے تسا کتاب آئی خدا جان دے چڑیاں دی فریاد ہی میرے کو محمد کہیں چھوڑ گئی سبحان اللہ ہری بکر کو گھیر کے حضور دی خدمت اٹھا دے سبحان اللہ سبحان اللہ قران شریف دے سچے واقعات ہیں اوئے تا وطنی پاک پیغمبر ہے آ میدان کربلا دے وچ تیری سنیا جڑا امام حسین علیہ السلام جنگ کر لڑدے جنگل دا شیر بادشاہ تمام جنگلی جانوراں دا سردار رباب سبحان اللہ حاضر خدمت ہے قتل چون کیا دے علی دا بچڑا مہربانی کرنے کو اج پتہ لگ گئے جو میرے پیر دے پتر دو تے اوکھا وقت آ گئے مہربانی کرنے کو اجازت دے میں تمام جزیریاں دے خیلیاں کو سنگار کر دیواں امام سر تے ہاتھ رکھ کے دے جنگل دا شیر آ تو جنگل دا شیر ہے میرا بابا کائنات دا شیر اللہ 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 ہے امداد دی کوئی لوڑ نہیں جے خیر دی امداد دی لوڑ ہوے ہاں تے شیر دی امداد قبول چکر ہاں غیر دی امداد دی لوڑ ہوے ہاں آسمان حکم دی اپیل کیتی آئی حسین جے آکھے پتھر وسا کے یزید کو ختم کر دیواں جے خیر دی مدد دی لوڑ ہوے ہاں زمین عرض کی تہا حسین جے آکھے تے یزید کو یہ قانون دی کار نکل ونجا جے خیر دی امداد دی لوڑ ہوے ہاں شراب دی لہر اپیل کیتی آئی حسین آکھے تے پانی خیمے تے پجا دیو میں آکھے خراب قیامت تے ایمان بھرائے تے تیرے پانی دی لوڑ کوئی سبحان اللہ سبحان اللہ
میں تو کوثر دے پانی نال روزہ کھلے سا میں حسین ہاں میں کو غیر امداد دی لوڑ کوئی نہیں میں رب دی امداد جے ہے کوئی امداد تے کھینا تے امتحان جو کامیابی کیتی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کون وسائل میرے کولے قوتے پاورے طاقت ہے میں ہوندا تے کہڑا ہاں جدی ٹھوکر تے لوں سم سم دے چشمے جاری کھائیں ٹھوکر مارا زمین کر بلا کے پانی دے فوارے جاری کو بجے مگر میں کو پانی امداد دی لوڑ نہیں میں رب دی امداد سبحان اللہ خدا گواہ ہے پاکا نال تے جان نہیں کلام کرے دے آو قران شریف کو سنو ہر وقت پارا سورۃ یوسف سمجھ گئے نا بھائی اور قران شریف سننے درود شریف پڑھو بھائی بجاؤ بتائیں اللہ اللہ صلی اللہ علیہ وسلم مولانا محمد مبارک اور یاد کر قران دی وجا اللہ کمیسے ہی نہیں جڑا اور ایت پڑھی اے وجا اللہ من شایب کو اور وہ آئے ابا ہم ابو کے پاس عشاء رات کو یب کو روتے ہوئے رات کا ٹائم ہے سمجھو نا بھائی نہ بندے پیٹے دیا سمجھ تری آ گئی بڑے کرنے آپ سوچے نا خیر ہوئے شالا پیٹے دی کیوں بتے عشاء ان یب کو روتے ہوئے ماتم کرتے ہوئے آو بکا کرتے ہوئے سمجھو نا بھائی کیا فنا کرتے ہوئے پڑے کرنے ہائے بابا لٹی دی گیو سے ہائے بابا برباد ہو گیو سے آپ فرمائے خیر ہے پتر بڑی کے لیے ذرا سنو قران کو آپ ابا جان گل لے قالو یا ابانا وعدہ ہے سارے بابا سیاں ان صاحب نا نس تاب کو بتا کنا یوسف کو ان کا بتائے نا اسا یوسف علیہ السلام کو بلا گئے ہیں تے اپنا سامان نال رکھ گئے ہیں ان کا بتائے نا مال متا اسباب میرا فاکل حسین پس کو کھا گئے پھیڑیاں زیر پر بھی پھیڑے حسین نے پھیڑیاں نہ ٹھیک ہے فرمانے مولانا کیا پکا تو سنے نہ ایک تا ہوندے نا جانور ہے کہ نہار تے بھیڑیے تے کئی کئی انسان ہیں کہ بھیڑیے پٹے انسان ہیں کہ بھیڑیے پٹے تو جو ہے نا بھائی انہاں دی پہچان تو سکھا نہیں تے پہچان کیا کریے بتا اللہ میں اقبال کرے کچھ لاہور دا شیخ شاعر تو جو ہے نا بھائی مرد مومن وہ دے لباس خضر میں ہزار رہزن بھی رہتے ہیں لباس خضر میں ہزار رہزن بھی رہتے ہیں اگر دنیا میں رہنا ہے تو کچھ پہچان پیدا کر رفیقان گناہ ان کے عجب بے پیر ہوتے ہیں بشر کی شکل ہوتی ہے مگر خنزیر ہوتے ہیں بشر کی شکل ہے کی خنزیر ہوتے نہیں اچھا جناب پہچان کرو انہاں دی صحیح گل کیا بنی ہے وجاؤ علا قمیص ہی بے دمن کا دے یا خون دی بھری ہوئی قمیص کہنا ہے بھائی کشانی بچی تے بھائی کو کھا گئے نہ اللہ کے واہ جناب یعقوب علیہ السلام تمام بندہ نام نے فرمان جو جاری کی تے تمام جنگل دے بھیڑی حاضر تھی گئے سبحان اللہ یہ مقام نبوت ہی میں سبحان اللہ تو اڑے سگا تے پوتر نہیں آندے سبحان اللہ تواڈی اپیل تے نیاز مندی تے گھر دے بندے نہیں آندے تے پیغمبر حکم چلے وے تے جانور حاضر تھی میں سبحان اللہ سبحان اللہ مرزے کو ہر گل دا پتہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سنو جرا اینے نہ بھائی یا پھر تو صحیح بیٹھا ملک صاحب تصدیق کرنے بیٹھے یہی میں گالے آگے تک کہنا ہم جناب کہ ہن خدا واسطے انصاف کرو نا امتی تے نبی دا فرق دیکھو سبحان اللہ ایکو فرق ا دے نبی تے امتی دا اٹ از دی ڈیفرنس ان نبی اینڈ امت اے فرق ہے نبی تے امتی دا جے امتی آکھے پتر نام جے امتی سڈے گھر دے بندے نام تے نبی اشارہ چا کرے لکھو سورج سبحان اللہ نبی اشارہ چا کرے چور میتا چنگو ٹک دے نبی اشارہ چا کرے دست جڑا سمے ٹک دے آویں اے نبی تے امتی دا فرق اگر سبحان اللہ نبی مانی تیری مرضی بشر مانی تیری سبحان اللہ دے نبی یعقوب علیہ السلام نے فرمان جو جاری کیتے تمام جنگل دے جانور آ گئے نہ کٹے تھے گئے لائن لگی کھڑی سبحان اللہ توجہ سے سبحان اللہ اللہ دا نبی جانور حاضر ہو گئے کیوں کھا دے بھائی تو میرے پتر یوسف نو سردار پھیڑیا آسمان دو منہ کر کے دے مولا مہربانی کر اے یعقوب علیہ السلام اسحاق دا پتر تے ابراہیم خلیل دا پوترا سبحان اللہ آپ ہی نبی دا باپ ہی نبی دا دادا ہی نبی آپ ہی نبی دا پتر یوسف ہی نبی سبحان اللہ تے نہیں کلام پیا کرے دا اے خدا جانتے بھیڑیاں دا سردار پیغمبر دے قدم تے قدم کیوں کیا دے حضور میں پوری اپنی اے جتنے بھی کھوتن تھے جنگل دے جانور میں ذمہ داری نال کھڑا دا تیرے پیغمبر یوسف کو پتر کو اسا کوئی نہیں کھاتا سبحان اللہ سبحان اللہ او جو ٹھیک کھڑے ہیں سن دے بھائی یا پیٹے دے ہیں جو پوے تھی آپ سر ٹائم تے پیٹے دے اب جانا سبحان اللہ سبحان اللہ اے پہاڑ پر دلوں کا دکھا نہیں ہے یوسف پہ ہمبر دکھا نہیں ہے یہ سمجھا بھی نہیں چاہیے آج کیا کہنا ہم کہ اللہ تعالیٰ جلال شان و پاک دی شان سنان دی توفیق عطا فرمائے رب مسا کیڑا پہ سمجھنا
कहा हरस पानी दी हाफिर को ठीक है लगभग सुभान अल्लाह मैं चाह रही सारे दिन मार्च में शफीक से दिन मिला सुभान अल्लाह जनाब मौला कायनात ने फरमा घोड़ा तो पानी क्यों है पींदा याद है जनाब घोड़ा दूर पे जब नबी आदे गुलाम ला मौला लीना सुभान अल्लाह हुजूर बड़ी बड़ी मेहरबान तो सा जंग की मसरूफियत की वजह तो टाइम काट के मैं को पानी पिलावन के नायो प्यास ही डाडिया शिद्दत प्यास की वजह तो अलानत हो गई मरण के करीब हां मगर तुसा एहसान मेरे ते बना लाए सवारी का हक अदा फरमाए रे मैं पानी पिलावन लाए आयो मगर तेरा मैं मुंह पानी के करीब की दे मैं कोई पानी दी चपर दू आई सुभान पानी के बदबू आई जनाब मौला कह रहा था फरमाया तेरे केड़ी गल दी बदबू आई इदी वास्ते फरमाए नहीं जाना दी आप हन बल्कि मैं इराक चो हूं पिछले महीने की 26 तारीख को इराक चो वापस आया खुदा गवाह तारीख किताब देना है तारीख खुलफा तारीख खुलफा दे लिखा हुआ आप जरा कूफे की जामा मस्जिद पहला पहला खुतबा दिया है फरमाया ने सल्ले मुनी माशे तो लोगों पूछो मैं अली या जो कुछ पूछना चाहते हो मैंने सामने की जगह आखिर नबूवत इल्म का दरवाजा है कोई मामूली गलत नहीं अल्लाह पाक ने मुकद्दस सरजमीन की ज़ियारत करा इथाई मुहे खड़े बने होते घोड़े तलू घर डक दियो उठे मान के देखो जो की मैं नूर की बारिश करूँगा अगर सुभान अल्लाह अब बकरा को सुभान अल्लाह उन्हें करीमा दूते उन्हें करीमा दी करने वाली है जब मैं जैसे नाचीज गुनाहगार पुत्र को अपने दरबार दे तय दफा आगे का मौका मिले और फिर इंशाल्लाह बस सफर दे प्रोग्राम है दुआ फरमाओ के अल्लाह ताला हाली नसीब करे कोई खर्चा नहीं 12000 रुपए का खर्चा ही अल्लाह खैर वाली तमाम मकाम आते मुकर सदी ज्यादा तक देख की मैं नूर का रास्ता कर लिया बाकी हजार रुपए बीमारियों पे केस के मुकदमे के लग मैंने बर्दाश्त कर सक दी इन्हें की मजू जी थजन लगे साथ फिके का भैया मिल अगर सुभान अल्लाह हो जना मसला आखिरी मसला सुभान अल्लाह या पहले तकरीर बात करते चलो जरा अरे क्या कह रहे हैं बारह बजे के हजरत ने फरमाया घोड़े तो पानी क्यों नहीं पीता पंगल याद है भाई घोड़े यार की तमाला प्यास तो बड़ी लगी हुई मगर तालाब दे जो बदबू आई है वास्ते मैं पानी पीना पसंद नहीं कीता की बदबू आई अर कर दा दस बदबू ही वास्ते है जो आज तू 7 साल पहले ही दरिया दे मकान दूते ही तालाब वाली जात है भंग दा बूटा 7 साल गुजर गए 7 दरिया बह गए 7 साल दा तवील अरसा गुजर गए मामूली दे जा बदबू पई आंदी है अली दा घोड़ा हां प्यासा मर वणन ता मंजूर है मगर बदबूदार पानी नहीं पी सकदा अली दा मुरीद तवज्जो है ना भाई इतना दौरे पे भी नहीं ते घोड़ा पानी दी भुट्टी नहीं पीना अब सुभान अल्लाह खुदा दा वास्ते अली दा मुरीद बन मुरीद मरीज ना बन सारे को जवाब हुसैन सुभान अल्लाह सारे को वहां अली पाक अल्लाह जिक्र सुनने दे छड़दा पे अल्लाह की घराने दी मोहब्बत दी आमीन ऐ बैत नहीं मन्नो ते असहाब रसूल नहीं जो असहाब रसूल ही हक है अहल बैत ही हक है अल्लाह ताला ने तू का जिक्र कुरान में बयान किया है ते सच्चा मसाब वो जरा तू हक मने ते ई में मने जीवे कुरान दे सिपाही सुभान अल्लाह ईमान ने सो मौला हुसैन नमाज पढ़ता कोई नमाज खाली मुर्शिद हुसैन दी कदा थई नहीं कदा पर जड़े हुसैन दे मुरीद हुसैन दे मुरीद बे पीरे ना आज करो सारे मेहरबान करके हुसैन दे मुरीद वादा आको इंशाल्लाह नमाज पढ़ सो पक्का वादा भाई ते बतगु जेड़ा नु महीना दूचा दीवाने दे बाद आसमान दूते चढ़ना ले रमजान शरीफ सुभान अल्लाह क्या ख्याल है रोजे रखो मार ना दे या दिमाग की वजह रोजे रखो ना भाई इंशाल्लाह ये अच्छी बात अल्लाह ताला दी बड़ी मेहरबानी है रमजान शरीफ ठंडे मौसम में जाके अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अल्लाह दे हुक्म नाल मौसम ये अच्छा सी ते खुदा के तौर मिजाज ही सही रहे सुभान अल्लाह इस बढ़िया बरकत वाला महीना है एक उस सराय की जबान से लगन लखी बाहर मतलब क्या है एक इबादत करो लाख दस एक सजदा करो लाख सजदे दस एक रुपया सदका करो लाख रुपए का सवाब एक नमाज पढ़ो नफिल पढ़ो फर्ज का सवाब जे फर्ज पढ़ो तो 70 फर्ज का सवाब ई महीने दे विच मेहरबानी करो एक किस्मत जगावण वाला नहीं कनेक्शन मुस्तफा नाल मिलावण वाला नहीं रुठे रब दी जात नु मनावण वाला नहीं सारे मेहरबानी करके वादा करो आपको इंशाल्लाह रोजे रखो नमाज ही पढ़ सो तू सच के नमाज का वादा कीता मेरे दिल खुश थी ते मैं वाकई खुशी तकरीब बन गया क्यों जो मैं कोई चीज का एहसास क्या थी दे जो कितने ज्यादा जागदे जागदे ਤੁਹਾਡੀ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਕਜ਼ਾ ਨਹੀਂ ਹੈ ਬਿਲਕੁਲ ਕਜ਼ਾ ਕਰੂ ਜੇ ਤੁਸੀਂ ਇਹ ਤਾਂ ਹੈ ਜੋ ਅਕਸਰ ਦੋਸਤਾਂ ਦੀ ਆਦਤ ਹੈ ਰਾਤ ਦੇ 2 ਵਜੇ ਸੰਭਣ ਦੀ ਤੇ ਉਹ 9 ਵਜੇ ਉੱਠ ਜਾਂਦੇ
ਮਰਜ਼ੂਰ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਉੱਚੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਕਰੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਬੰਦ ਹੋਣੇ ਅਫਸੋਸ ਹੈ ਬਾਅਦ ਲੋਕਾਂ ਦੇ ਨੁਮਾਇੰਦਗਾਨ ਕੋ ਤਾਂ ਤੌਫੀਕ ਨਹੀਂ ਥੀ ਜੋ ਅਸੈਂਬਲੀ ਦੇ ਵਿੱਚ ਮੁਕਾਬਲੇ ਚ ਪਏ ਇਹਦੇ ਇਲਾਕਾ ਕਈ ਵੀ ਕੋਈ ਤੌਫੀਕ ਨਹੀਂ ਥੀ ਕਿਹੜੀ ਇਲਾਕੇ ਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੰਮ ਹੈ ਤਰੱਕੀਆਤੀ ਕੰਮ ਇਫਾਦੀ ਕੰਮ ਸੋਸ਼ਲ ਵੈਲਫੇਅਰ ਦੇ ਕੰਮ ਤੇ ਨਫੀ ਸੈ ਇਹ ਤਾਂ ਮੈਂ ਹਕੀਕਤ ਕੰਮ ਬੈਠਾ ਕਰੇ ਨਾ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਕੋਲ ਤਵੱਕੋ ਨਹੀਂ ਜੀ ਸਕਦੀ ਮਗਰ ਕੰਮ ਅਜ ਕੰਮ ਕੋਈ ਇਸਲਾਮ ਦੀ ਗੱਲ ਤਾਂ ਹੋਵੇ ਹਾਂ ਜਿੱਥਾਂ ਪਈਆਂ ਗਾਲੀ ਥੀਆਂ ਪਈਆਂ ਕੋਈ ਇਸਲਾਮ ਦੀ ਗੱਲ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਕਾਨੂੰਨ ਬਣਨਾ ਚਾਹੀਦਾ ਜਿਹੜਾ ਸਾਹਬਾ ਦਾ ਕਿਲਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਅਹਿਬੈਦ ਦਾ ਕਿਲਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਅਜ਼ਵਾਜ ਰਸੂਲ ਜਾਂ ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਕਿਲਾ ਕਰੇ ਉਹਦੀ ਸਜ਼ਾ ਸੁਲੇਮਾਨ ਰੁਸ਼ਦ ਦੀ ਅਧਿਕਾਰ ਮੌਤ ਬਸ ਮੁਕਤੀ ਮੰਗਾਉਗਾ ਕਿਉਂਕਿ ਉਹਦੀ ਸਜ਼ਾ ਬਸ ਜਿਵੇਂ ਇਰਾਨ ਦੇ ਵਿੱਚ ਕਾਨੂੰਨ ਖੁਦਾ ਗਵਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਇਹ ਕਾਨੂੰਨ ਬਣਦਾ ਸੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਤਮਾਮ ਸ਼ਹਿਰੀ ਅਮਨ ਦਾ ਸਕੂਨ ਨਾ ਤੇ ਅਗਰ ਇਹ ਸਹਾਬਾ ਦੇ ਗੁਲਾਮ ਬਣ ਮੰਨੇ ਤਾਂ ਸਾਡੇ ਪੀਰਾਂ ਤੇ ਅਗਰ ਸਹਾਬਾ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਨਾ ਕਰੇ ਸਾਡੀ ਕੋਈ ਮਿਆਦ ਨਹੀਂ ਪਰ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਗਾਲੀ ਅਗਲਾ ਕਿਉਂਕਿ ਅਸਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਗੁਲਾਮ ਹੈ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮ ਸਾਡੇ ਸਿਰ ਦਿੱਤਾ ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਦੋਸਤ ਨੇ ਇਹ ਵੀ ਸਵਾਲ ਕੀਤੇ ਜਨਾਬ ਕਿ ਤੁਸਾਂ ਮਰਨ ਜੰਗਵੀ ਦੇ ਮਕਾਲੇ ਕੀ ਐਸਾ ਦੱਸਣਾ ਅਸਾਂ ਚੈੱਕ ਲਿਖੋ ਇਸਲਾਮ